አነግን አኔኮንኩን አግናጢዎስ ፈጣሪ የለን ዝብል ብዝሙዝ ተዋላሸወ ሕይወት ዝነበሮ ሰብ እዩ። ብስብከት ቅዱስ አምበሮስ ምስተመለሰ ድሓር ግን እዚ ሰብ እዚ ብፍጹም ብንስሓ ተቐይሩ ብመንገዲ ምንኩስና ክኸይድ ጀመረ። ክሳዕ ቅድስና ዝበጽሐ እዚ ናይ ንስሓ ሕይወት ክነብር ምስ ጀመረ ኣቐዲሙ ዝነበረ ሕይወቱ ኣመንዝርነት ሕይወቱ ኸሎ ሓንቲ ፈታዊቱ ዝነበረት ጓል ኣንስተይቲ ኣብ ርሑቕ መንገዲ ኸሎ ምስ ረኣየቶ ፀዊዓ ተኸተለቶ። ናብቲ ናይ ቀደም ትዝትኡን ሓጢኣቱን ክምለስ ስለዘይደለየ ድማ ንፃውዒታ ከም ዘይሰምዐ ኮይኑ ብቕልጡፍ ክኸይድ ጀመረ። እዛ ሰበይቲ ኸኣ እንዳሰሓቐት አግናጢዎስ ኣነ እኮ በለቶ። ንሱ ኸኣ ናብኣ ቁልሕ ኢሉ ኣነ ግን ኣኔኮንኩን በላ። ክርስትያናዊ ሕይወት ዝወደቐ ዝተንስኣሉ ዝረኸሰ ኸኣ ዝነጽሃሉ እዩ። ናይ ትማሊ ታሪኽ ዘይብሉ ጻድቕ ናይ ጽባሕ ተስፋ ዘይብሉ ሓጢአተኛ የለን። ናይ ቅዱሳን ታሪኽ ከዓ ናይ ዘይተነስሑ ሓጢአተኛት ታሪኽ እዩ። ናይ ዝተነስሑ ሓጢአተኛት ታሪኽ እዩ። በዚ መስመር ዝሓለፉ ኩሎም ንትማሊ እንዳገደፉ እንዳረስዑ ካልእ መንነት ይለብሱ። እቲ ዝዓበየ ፈተና ሰባት ተንሲእኻ ወላ እኳ እንዳረኣይኻ ንውድቀትካ ክርስዕዎ ዘይምኽኣሎም እዩ። ፈጣሪ ካብ ሕጂ ኣይትበድል ኢሉ ይቕረ ዋላ ተገበረልካ፣ ሰባት ግን ይቕሬታ ኣይብሉኻን ኣይገብሩልካን። ድሙ ኣመላይ ትርስዕን ነበረያ ነበረ እንዳበሉ ድማ ናብቲ ዝነበርከዮ ሕይወት ትማሊ ክትምለስ ይደፋፍቕኻ እምበር ንኽትልወጥ ኣየፍቅዱልካን ኣይሕግዙኻን። ሳውል ኣሳዳዲኡ ነይሩ፣ ሎሚ ግና ሃዋርያ ኮይኑ። ብዙሓት ክርስቲያን ግን ንዕኡ ንጳውሎስ ምእማን ተሸጊሮም ነበሩ። ካብቲ ዝመረጽሉ ጀሚሮምካ እረ ንሱ ኣይከውንን ኢሎም ንፈጣሪ ምስክር ዝሃቡ ድማ ነይሮም። ድሕሪ ምምራጹ ንዕኡ ምቕባል ተሸጊሮም ካብ ሃዋርያት ኣንኢሶም ዝርእይዎ ኣይጠፍኡን ነበሩ። ግን ብትሕትና ንሱ እውን ሃዋርያ ተባሂለ ክጽዋዕ ኣይግባእንን ዋላ እንተበለ ባዕሉ ኣብዘይ ጊዜኡ ምዝውለጥ ጽንሲ ኣነጻጺሩ ድሒሩ ዝተጸውዐ ምዃኑ ዋላ እኳ እንተተዛረበ ግን ከዓ ካብ ሃዋርያት ዋላ ሓንቲ ዘይንእስ ሃዋርያ ነበረ። ንሳቶም ብናይ ትማሊ መንነቱ ክርእይዎ እንተፈተኑ ንሱ ግን ንሱ ይነበረን። ንሱ ምንባር ጠጠው ኣቢሉ እዩ። ትማሊ ገዲፉ ሎሚ እዩ ዝነብር ዝነበረ። ንክርስቶስ ኢሉ ድማ ነበረ። ሓደ ሓደ ሰባት እውን ዘይኣምኑኻ ካብ ክፍኣትካ ተመሊስካ እንከለኻ ሰናይ ምስተኸውን ኣይኮነን ከኣምኑኻ ኣብቲ ዝነበርከ ሕይወት ትነብር ዘለኻ እዩ ዝመስሎም። ዋላ እውን ብጣዕሚ ጥዑይ ሰብ ኩነሎም ኣይኣምኑኻን። ክተኽብሮም ከለኻ ንባዕሉ እንታይ ሓሲቡ ኢሎም ይጥርጥሩ። ጽቡቕ ትገብረሎም ከለኻ ኸ እንታይ ደኣ ልውሃ ተብዚሕኻ ተንኰል ሓሲብካ ኢኻ ይብሉኻ። እንታይ ደኣ ፀጊዕ ንብረት ንምልዓል ዝኾነ ደደልዩ ኸውንካ ይብሉኻ። ከሳግጉኻ ከሳድድኻ እዮም ዝደልዩ። ማለት ሰናይ ዝገብረሎም ኩሉ ከምዚ ዝሓርዶም ዝመስሎም ሰባትካ ኣለዉ። ንዮሴፍ እውን ኣሕዋቱ ብኢስራ ዲናር ሸይጦሞ ንግብፂ ዘብረድዎ እዩ ነይሩ። ንሱ ዋላ እኳ የቕሬታ ገይሩ ብፍቕሪ ተተቐበሎም ንኣቦም ያዕቆብ ኣምፂኦም ከዓ ብኽብሪ ኣብ ምድሪ ግብፂ ከም ዝነብር ገበሮም። ድሕሪ ዓመታት ከዓ እቲ ኣረጋዊ ኣቦኦም ሞቶሞ። በዚ ጊዜ ኣሕዋቱ ሃንደበት ኣኸባ ገበሮሞ። ኣቦና ምስ ሞተ ድሓር ሕነ ተፈደየና ኸኢሎም ጥርጣሬ ኣሕደሩን ተማኸሩን። ናብ ዮሴፍ መፂኦም ከዓ ከም ዝበልዎ
أبونا قدمي مماتو كم زخبل تنازيز نابرا بجاها بدل حواتك يغربل زي فترة معرف 15 فارح 15 كسعسران حدن يسيف نزي قال زي مسمعة بخيا مخنياتو نسو نبدلهم كالبي غريتا جيرو بفغري زحاقفو ميزنا يغرى جيرلهم كل دما نيغريت وزي عامل لهم مخانهم أزيو أحمامو يسيف نعقهم كم جمراون كفو سواي نبران نتي زبدلو وبدلون أي رأيين أكاداس كاب كم زكيرهم بدلون ننديهم أحواتي إلو كحسب نفت أريو أمسكينو نساتو مالا كفو نجرن تحسبو أجزابير جن نزيو كرد نتبو نجر حسيويو بمبال بتبو تردو هزو قد حنيو إلو يسيف نتقلبي سلازنورو السمجن جبرهم سلازي فلتو ولا كا اتبادل انت بتحلو نسو ما يتلوت انبر نسو ستلويت ايو السوم تمالي زفلتو زبدلو يسيف إين إيرو السجن أتي تمالي زفلتو يسيف أيقونان أنا جن أني كون دما بلوم لك بانت أرخا حد سوات أو هيوتنا كمت انكلو بناي حلوف مننتكا كريخا انت دعا دليوم فتيم كاي تفكرلوم أني كون بلوم تمالي أبزودك الهيوت مليسوم أو وقت نبر زرفافوخا رحقهم أنا أولومي إيسنا برزن بلوم سلازي كاو قدوس أغنات إيوس أنا كين أني كون كومن كاهوراب أولوس كاويسي تمايرنا كنكون تسفا قبر بلك حلف هيوت كا تاريخ كوينو لومي تمارا لنبر أو حلف كاتنا برايكون كان لك حدا سبكا نايت مالي مننتو كديفو نايلومي مننت انتهى رسالة خديو اندعي أو هيوتنا انتي عينات دوما تحساسوا ألنا انبركو اقلعا كولاد كلو انتاي حتان كوين إزي ولاد لك حتان كوين انترا كولاد كلو اند عبي كخد كلو باب عدمي باب درجو لو تنامت ايلي خد كابت آنت ناب نجتعبي قب زيبل دا قب زين مخد أمن أسي بتع كمن أسينا ما يساو أي بتع ناو حدار بتع كوم خاق العمت لك هيوتك تمالي تقاقخاتك وانتغليخا أبقيقا زنبر سويلا سلازي ناي تمالي مننات نحدثب لقلت ايقونان نايلوم مننات إلي قلت لك خا تلاقر مناقر انتيالو ننبعلتناكو ناتي حلف هيوتا إيوي كاناتي كم زينا بلينا نبعلتنا كذكر المايندلن ناي سواتكن بحلف نسوات بحلف هيوتهم نتأمتهم اتهم سواتنا عناقن بحلف هيوتنا كتأمتنا يندلن بدعم يذكر لك كم تن مزحف قدوز لبلخا سوات كم تخجبر الكاتدل نسخة كبر لهم لك عسوات بحما كريخا انت زيد لخا ويكا حلف هيوتهم حلف هيوتكا كريخا انت زيد لخا سخا حلف هيوتهم ما يترى لو ما حدش مننا تسخا انت دعا لبسكا كميدا نسلو ما انت حدش مننا زيبلو دمالي نسخا كا حلف كان تدعا تمايركا كميدا دعا نسخا كا حلف زي مهار سلازي أتحساسوا ورقات نايت مال مننت تغيري نايلو ما حدش مننت أبيوت نالبسك أخد خد مالتي سلازي أنا كون ندابلك بنايت مالي تسواق أو رزقها زحسو بتمال وديكا أو ورقات نبر زالها زقورها أنا كون بلوم بليو مالتي أنا سلامكم مزاحب زالهم تسمعي دنقل قلت اللي تعمين عفرخي كم قدسي